وحسيتو أصخدك وقوشيرا سكرية ساچين أو مانتا كوبيراي حسبيغا معارضك آهي وداني هورينا هاوحا وها جماهير تيعان كاكو نقطاي دفاعة جمهورية دا سومالي لان السكرية سورد وو محا سببي إناد كوبيرتو حسبيغا معارضك آهي وداني وطا ديوال بجب تدالو ميان وداني كوبيراي يميان حسبيغا كوبيراي يميان ورا حسبيغا كوبيراي ولي يحسبيغا كوبيراي وديسي أفشان كوبيري مجدتو لكن هذا صار نقضاء من اللي وضيع صور كان يو وضعني مشرح من الحويني كان عيد ما هدينا كبيري لكن سوى عامل كعبير يا شعب كي بشري يقول فلا أنا بعرف اسمه أنا نقول الراء الشعب يقول كي يقول داعي نكي أنت ما كسرنا ضاب أنا كسر شيء نقوم بله كل جاي oo intu igaan qaado isoo dhaweeya oo hab aanan garanayn weeye bilayay tolay Soomaaliya meel iga qora in xirro kumay ama arkay go'aansan oo ku biiran oo amaan qaadan aragtida aaminsan yahay bacilid waa way yahay sakari een maxaa iska bedelay aragtidaadii ahayd een inaad xisbigaasi ka soo horjeedo oo baraha bulshada kala dirirto محل سي سيكو بديليو عاد مانتا وقوقو شعوداي ويسو عبد الله وغطد مرد التوبات إني أخيس بيدا ومشارع فيسي ملحويني وعيس بيدا فريد بيدا إيو ديرو كان وروتي عين مساء غربا عادو فريد سيكو بيسا عادكو شرطي وحان هاي مواضي فريد شمالا وكسي فريد عقارة بتبريد شمالا إلا حد دولو كسي فايسان هاي ويقولوا جنوا كسيفيسون دونا إنتو ملاحظين بشأن لي هاي دفاعي قرنك تشبهوا شمال لان لان كأركي لان هروبوا أركي تشريح إسباحات وكا هي حكومة ديسا وان كبوا باهي اليوانا مغضب وحانسة نسيبونا لعكا أركي حيث بقرشدة شعبك تشبهوا شمال لان يو ملحوينها لحد يجوريد سمالان مدن عبد الرحمن عبر ساعة سيلا من العيان قول الشعري قول الشعري كنت إلهي عقلي وحنون بليه درشالي بالمدية أقوات وحنون برامي إنه بكرة درلو واحد شوقة واحد صوص صعداء يوحى يمن دوما ويا ملحويتنا لحد يجوريد سمالان هو عبد الرحمن عبر قفك السورنا كوبي عبد الرحمن ويا سكري تاس لما عدين كرو لما قارين ترتنا ودعيا يدورشو een laakiin hadii aan ku sii socono wareysigeena een sekeriye waxa dadku ay aad isu weydiinayaan ma waxba loo dhiibeyo een hadii aan labeedankeeda hayay sidaas uu xisbiga wadani ugu biiray yaa xisbiga wadani waxa uu toosay oo maxaad ah wuxuu hayaana ma jirto qof kasto qayb ka noqonaya ama qof isagu ku biirinaya ama qof cod ku biirinaya marka anigu cuudkayga iyo codkayga ayaan way ay sekeriye dad badan baa is weydiinaya in sababta uu sekeriye ugu biiray xisbiga wadani oo uu muddo dheer huwan ku sheegayay maanta uu leeyahay isaga qaranka difaacaya waxa weeyaan xukuumadda oo ay dadku aaminsan yihiin mushahar inay ku siin jirtay oo ay haatan ka goysay maxaad kaga jawaabaysaa waa siday dadku aaminsan yihiin baynu ka sheekeyneyna waa siday dadku aaminsan yihiin dadka iyaga oo aan u sheegayaa kitaab jaamacada gacanta ku saaraya oo ugu saddex wadanay ilaa ah inaanay koox shahay xukuumadu leedahay aan weligii afka saarin ninkii aan 10 sannadood aan ka xabada shidanayay berber taagnaa weliba iyada oo laygu durayo leeyahay waa mid daahday ku xigay mid baa laba ku xigay kuwa dadka dhalinyarada iyo waxa cursiga ku shaqaystaa isaguna uu noloshiisii markii aan ugu horreysay ahay maalinkii ciidda inaa madaxweyne jabuuti soomaaliland baryada ku sii maro xilligaas madaxweynuhu markuu arkay wuxuu nimani wuxuu bimacnaa kelima igu jawaabay ma ninkii dowladeedii xukuumadeeda lahaa casar cadba doorasho laga helayaa adeer subax baa helayaa saw dadku markaa iyo shacabka aniga oo kala ah iyo muwaadiniintu way sawiray la gelinayeen ijuu riixay buu yiri orod la dalkuu casar ka helayay way yahay ma la oran karaa hadalkii madaxweynaha ayaad ka xanaaqday oo sababay inaad xisbiga wadani ku biirto sekeriye ugu dambeyntii isaga iyo wax ka fara badan uu sababi karaa dar aan uu sababayaa qof xurmadaada qofku
والمدرجة أما قفك السوق العادي هو شغالي الحرمات لو قلنا بقى يشرف يتعامل من الحرمات يشرف قصر يدريجرين يدريبستاج إيو إنو إيه موشي إن أنا هاي هتاك إنو إيه موشي إن أنا قف سامين تي سنة إيه مخدري إيه اشتاغو إيه كان قادو إيه الرجل قربيه يساء وكتو وانا إيه كرب بتاعين يقول لك قولي سوتي تين عبد الرحمن إيه قولي سان كوانا قرعني كوانا كوانا الشافي سنة صورا كوانا قلي فنتي أنيو مركان الحسبي يوحا يأرماها مقرني ويا زكري وقدام بينتي محاد برشادة وعضينا إيسا حسبي وضاني مياد كبير طي مساكمات بيرين وزي أخونا كبير ولكن يجب ان يكون هناك اشياء اخرى في المدينه التي يجب ان يكون هناك اشياء اخرى في المدينه التي يجب ان يكون هناك اشياء اخرى في المدينه التي يجب ان يكون هناك اشياء اخرى في المدينه التي يجب ان يكون هناك اشياء اخرى في المدينه التي يجب ان يكون هناك اشياء اخرى في المدينه التي يجب ان يكون هناك اشياء اخرى في المدينه التي يجب ان يكون هناك اشياء اخرى في المدينه التي يجب ان يكون هناك اشياء اخرى في المدينه التي يجب ان يكون هناك اشياء اخرى في المدينه التي يجب ان يكون هناك اشياء اخرى في المدينه التي يجب ان يكون هناك اشياء اخرى في المدينه التي يجب ان يكون هناك اشياء اخرى في المدينه التي يجب ان يكون هناك اشياء اخرى في المدينه التي يجب ان يكون هناك